ويد صاحب، هن کي چئن پنجن ڏينهن کان الائي ڇا ٿيو آ، ڪن ۾ ڪوئو ٻوئو گهسي ويو اٿس، گانا ئي ائين ٿو ڳائي، ڪن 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 ڪوئو. ڇو ٻڌاء ڇا ٿيو آ، ٻڌاء ڇا ٿيو اٿئي؟ گانو ڳائي ٻڌاء ڇا ٿيو اٿئي، گانو ٿو ڳائين. ڪن ڪن ڪوئو. ها وري چئو. ڪن ڪن ڪوئو. اڙي ڪن ۾ ڪوئو ويو به ته ڪونه اٿئي، پوء ڪيئن ٿو چئين ڪن ڪن ڪوئو؟ ڪن ته ماڳهين ايترو تر اٿئي. هڪڙو ڪم ڪر پٽ تون هن کي اندر ڪمپائونڊر وٽ وٺي وڃيس، پوء ڪوئن واري انجيڪشن هوء هڪڙي هڻائيس هن کي. هاڻي هڪڙي وٺي هي پڙي ڪي، هي شام جو تيل سان کارائي ڇڏيان ٿي. ڀيڻيا ڪن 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 ڪوئو. هيء ته ڀيڻيا پهريون دفعو بيماري ٻڌي آ. ويد صاحب هن کي کنگهه ٿي وئي اٿس. کنگهه ٿي وئي پٽ. زور سان زور سان کڻ کڻ اڃا. هن کي ته ڏاڍي وڏي تڪليف اٿئي بابا. هن جي اندر چرٻي وڌي وئي اٿئي ۽ ڪلفين کائڻ سان اٿس نه ڪلفيون ٻه ٽي ڄمي پئي اٿس اندر ڇاتيء ۾. هڪڙو ڪم ڪر هن کي ٻاهرين ڪائي به شيء کائڻ نه ڏيو. سمجهي وئين؟ ڪائي به ٻاهرين شيء نه کائي. ڀڳت ڳالهه سمجهي؟ معنيٰ اڄ کان پوء توکي ڪائي به ٻاهرين شيء نه کائڻي آ. توکي ويد ٻاهر جي شيء نالي منع ڪئي اٿئي نه، پوء تون کائين پيو. ٻاهر جي شيء منع ڪئي اٿئي نه؟ ها. مان ٻاهر جي شيء ڦٽي پيو کايان، ڏس اندران ڪڍي ٿو کاوان نه ڏس. ڏس اندران ڪڍي ٿو کاوان نه ڏس. اها ٻاهرين منع ڪئي نه، اندرين ٿوري منع ڪئي اٿئي. مان اندرين پيو کاوان. برابر آ برابر آ. هاڻي هلو هلو گهر هلو هلو. توکي ٻاهرين منع ڪئي اٿئي، اندرين ٿو کاوان نه. توکي ڪجهه نه ٻڌائيندومين. توکي ڪجهه نه ٻڌائيندومين. ڪجهه نه ٻڌائيندين. ڇا چئي توکي هو چيٽر؟ توکي ڪجهه نه ٻڌائيندومين. ڇا چئي وئي توکي هو چيٽر؟ توکي ڪجهه نه ٻڌائيندومين. ڇا چئي وئي توکي؟ مون کي ڇو ٿا ماريو؟ مان ڇا ڪيو بابا؟ کي چل چوڪي ۾. هو چئي توکي ڪجهه نه ٻڌائيندومين. هو چئي توکي ڪجهه نه ٻڌائيندومين. هو چئي ويو آ مون کي توکي ڪجهه نه ٻڌائيندومين. ڪير ئي نه آيو اڄ مون کي وٺڻ. در منگل توهان کي ڪائي خبر آهي ته دبنگ وري جيل مان ٻاهر نڪتو آ ۽ دبنگ جيل مان ٻاهر نڪتو آ معنيٰ پاڻ ٽنهين کي خطرو. پوء ڇا ڪرون؟ هاڻي ڪهڙي به نموني تون دبنگ کي ڇيتري ڏيکار. ها سوچي ورتو. هاڻي مان دبنگ کي ڇيتري ٿو اچان. ۽ اهڙي نموني ڇيترجانس جيئن هو ڇيترائجي به وڃي ۽ پوليس کڻي به وڃيس. ٺيڪ آهي پوء مان توهان کان ملانو ٿو ها نه. ڪم ڪري ڏيکار. Everybody in the party, are you ready? Say X. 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 Gotta go with the flow, say P L O. Ready for me? مان توهان جي شهر ۾ بدلي ٿي ڪري آيو آهيان. مان ٻڌو آهي توهان کي پوليس وارا حيران ٿا ڪرن. ها مون کي پوليس وارن چڱو پريشان ڪري رکيو آهي. مان هتي اچي ڪري شهر ۾ پريشان ٿي ويو آهيان. هيء چوڪي مون کي وڪڻڻي آهي. هيء پوليس چوڪي توهان وٺي ڇڏو، پوء توهان کي پوليس وارا به پريشان نه ڪندؤ ۽ توهان هتي جا مالڪ ٿي ويندا. صحيح ڳالهه آهي توهان جي. توهان مون کي چوڪي ڏيندا ته مان هن چوڪيء جو مالڪ ٿي ويندم. گهڻا وٺندا توهان هن چوڪيء جا؟ توهان وٽ گهڻا اٿو؟ مون وٽ 3 لک آهن. هاڻي تان ٿي آهي چوڪي جا مالڪ. هاڻي چوڪي ٿي وئي تانجي. هي وٺو ڪارڊ، چوڪيء ۾ ڏيکارجوس ته توهان چوڪي خالي ڪرائي ڪري توهان ويهي سگهو ٿا. هلو هاڻي مان وڃانو ٿو. اڙي توکي ڇو کڻي آيو آهين؟ ها؟ توکي ڇو کڻي آيو آهين؟ اڙي يار هو هڪ ڄڻو چيو توکي ڪجهه نه ٻڌائيندومين ته مان ته پاڻ هن صاحب سان سچ ڳالهايو نه ڀئي توکي ڪجهه نه ٻڌائيندومين پڪڙي ڪري کڻي آيا آهن مون کي. صاحب بک لڳي آ روٽي ڏيو نه مان وڃان ٿو ناشتو کائڻ. اي آواز بند. روٽي ڏيو اسان کي بک لڳي آ. آواز بند.